السلام علیکم، پاکستان ٹیلی ویژن نا حوالہ تون یوٹ ولی محمد سرپرہ۔ سپریم کورٹ تینا خوندی انگا فیصلہ ءِ بنفینے۔ سپریم کورٹ پنجاب الیکشن ٹریبونل نا بارو it election commission نا خواست ءِ منسا لاہور ہائی کورٹ نا فیصلہ غا بندش خلک۔ الیکشن ٹریبونلز نا well chief justice high court نا رد اٹ ایسر مسنے۔ خزانہ نا وفاقی وزیر محمد اورنگزیب حوالکاری دیوان سے تران کرسا پارینے کہ معیشت محکم مننگ اٹی ءِ، پاکستان شون شرحالی نا پارہ غا راہی روان ءِ۔ زر مبادلہ نا ذخیرہ غاتیٹ گیشتری مسنے او برآمد آک زیات مسنو۔ I T نا ریکارڈ ایکسپورٹ اسٹاک مارکیٹ پوسکن آ بڑزی تیا سر مسنے، زرکار آتا بھروسہ زیات مسنے، جی-20 اٹی اوار مننگ کن معیشت جوان جوڑ کروئی ءِ۔ I am F نا داسہ نا پروگرام گڈیکو مروئے۔ خزانہ نا وفاقی وزیر محمد اورنگزیب حوالکاری دیوان اسے ٹی پارینے کہ محصولات ریاست نا پیسہ مچ کننگ نا خاص ذریعہ اسے، ہراٹی گیشتری ضروری ءِ۔ فائلر آک ارا کچ مسنو، نان فائلر آتا سلاہ ختم مسنے، اوفک جائیداد و گاڈی ہلنگ کپسہ۔ سرکاری ادارہ غاک کم خڑچ آ عملداری کننگ اٹی ءُ، حکومت نا خڑچ آتیٹی پدریسہ کمی بننگ اٹی ءِ۔ وزارت آتیٹی رائٹ سائرنگ مننگ اٹی ءِ اور شش وزارت آتا ایسری یا انضمام نا بارہ ٹی فیصلہ مسنے، 1.5 لکھ اسامی تے ہم ختم کننگ اٹی ءُ۔ وزیراعظم محمد شہباز شریف مولانا فضل الرحمان ءِ جمعیت علماء اسلام نا بیدس مقابلہ غان امیر جوڑ مننگ آ مبارکبادی تسنے۔ اوپارے کہ پارلیمنٹ نا محکمی ٹی فضل الرحمان نا کڑد خاص ءِ، اونا کماشی و نظریہ جمعیت علماء اسلام نا پین شونداری نا پارہ غا دیک۔ وزیراعظم محمد شہباز شریف جنرل اسمبلی ٹی گچین و تران کننگ آ مولانا فضل الرحمان اونا ستا ءِ کرینے۔ خیبر پختونخوا ٹی پی ٹی I نا حکومت نا اثر ختم مسنے، مخلوق پریشان ءِ۔ وزیراعلیٰ گنڈاپور نا بیان وفاقی ادارہ غاتے جنگ تننگ نا بریبر ءِ۔ گنڈاپور نا دا بیان سرکاری وڑ انا افک۔ I S F C آ آسراتی تیان ٹیکس وصول اٹی I T C N نا Asia overseas investor chamber of commerce Pakistan نا I T و ٹیلی کام نا بشخ آتیٹی شونداری اتنگ کن مختف ءُ۔ I T C N Asia event اٹی I T company تیکن پوسکنو گیگ اتنگ کیک۔ پاکستان نا I T برآمد آتیٹ 2028 آن 18 ارب ڈالر اسکان ودفنگ نا گمان ءِ۔ اوورسیز چیمبر آف کامرس و 200 آن زیات ملٹی نیشنل کمپنی تا کماشی ملک انا مالی شونداری اٹی ستا نا لائخ ءُ۔ اسرائیل نا لبنان اٹی بمباری برجا ءِ، ہراٹی پین 105 بندغ شہید مسنو، 350 بندغ ٹپی مسنو، ادارہ شہید آتا کچ 1000 آن زیات مسنو۔ بھلو کچ اسے مخلوق ہمپنگ نا سلسلہ برجا ءِ۔ غزہ ٹی ہم صہیونی تا جلہو آک برجا ءُ، اوڑے پین 28 صہیونی شہید و چندیک ٹپی مسنو۔ پاکستان مشرق وسطی ٹی اسرائیل نا ظلم و زوراکی تے شیف خلسا سلامتی کونسل نا خواست ءِ کرینے کہ اسرائیل ءِ ظلم و زوراکی آن تورنگے۔ عدیلہ بلوچ و ڈپٹی اسپیکر غزالہ گولا تون اوار حوالکاری دیوان اسے وزیراعلی بلوچستان سرفراز بگٹی پارینے کہ ریاست تینا مخلوق ءِ ہر وڑ شرف ایتک، ہر وخت لمہ باوہ غاک تینا چناتے رابطہ ٹی افس تو اوفک ریاست تون رابطہ کیر۔ ڈیہہ ئنا دشمن آک ورنا تے ریاست نا خلاف مون اٹ اتنگ اٹی ءُ۔ عدیلہ بلوچ نا کالعدم کیمپ آن واپس بننگ چندی بے گناہ بندغ آتے بچفنگ نا سبب جوڑ مسنے۔ وزیراعلیٰ پارے کہ پنجگور نا واقعہ غا ننے افسوس مریک، فتنہ تالان کروک آک بے گناہ غا پوریاگر آتے کسفنگ اٹی ءُ۔ بے گناہ انگا بندغ آتے کسفوک آ بلوچی دود آتے خراب کرسا داسہ حجام دھوبی تے خلنگ اٹی ءُ۔ او پارے کہ ننا مسخت بلوچ قوم نا خذمت اور اوفتے تعلیم، گچین تربیت تننگ ءِ۔ چنا تا دماغ آتے خراب کرسا تینا ذاتی فائدہ غاتے ہرفنگ آن چپ کننگ اٹی ءُ۔ حکومت ہچو فوجی آپریشن اسے نا ارادہ ءِ تخپک۔ پنجگور اٹ دہشت گرد آتا جلہو اٹ شہید مروک آ پوریاگر آتا نماز جنازہ ءِ خواننگانے۔ بلوچستان نا علاقہ پنجگور اٹی خدا بادان اٹی دہشت گرد آتا لغور آ جلہو اٹ شہید مروک آ مزدور آتا نماز جنازہ اوفتا باوہ پیرئی آ علاقہ غاتیٹی خواننگا۔ شہید مروک آتا میت آتے ہوائی جہاز نا ذریعہ اٹ ملتان بالی پٹ آ سر کننگا۔ دہشت گرد تا ظلم انا پلویڑ ٹی بروک آ چار پوریاگر فیاض حسین، محمد سلمان، محمد ساجد، محمد خالد، بستی ملوک چڈر اور مور عیدگاہ شجاع آباد نماز جنازہ ءِ خوانفنگا۔ نماز جنازہ ٹی پولیس، ضلعی اختیاردار آک، سیاسی و راجی علاقہ نا مخلوق اس بھلو ساڑی ئس۔ شہید آتا ڈکھی آ خاہوت ویل غصہ نا درشانی کرینو۔ ڈکھی آ خاہوت حکومت آن دہشت گرد آتے سزا تننگ نا خواست ءِ کرینے۔ اوفک بے گناہ پوریاگر آتا بے دردی اٹ کسفنگ نا واقعہ ءِ شیف خلکنو۔ ہندا مس داسہ نا حوالک، بروکو بلیٹن پشتو ٹی نمے موکل کیوہ۔ اللہ نما نگہوان۔